تو څه فائدہ ورسېده نه ټول په نقصان کې پاتې شول. ترکهم فی ظلمات لا یبصرون. پای کی شرکیات بدعات جهلونه هغه گمراهی څومره طریقې فرقې ټولې پکې پاتې شي. حق ہدایت بیا اور تنخ کاری دا دلیل سے دائی دا قرآن اور دا سر سوک دشمنی کی پری معنی چی منع کئی ہے شڑلو کوشش کئی رنام رکول موائی نہ اللہ فرمائی زان تر نقصان رسو زما کتاب تا نقصان نشی رسو زانم برباد اللہ رنا دن بدے ببلی کر ذالک الکتاب سردا والا دا کتاب بے ریب کتاب ہدایت والا کتاب سو کی جیشڑی اوغوگ وطا نگری اللہ ویسی نبوزی. دوئے مثال و بیاد آغا چاہی چی شڑلے خونشی طاقت نرسی خاصی پی بد لگی پری غگونے بد لگی غگون باندئی فقط گورا دا قرآن سر متعلق جا مثالی کمثل الذی استوقد نارا آسوک استوقد استیقاظی طلب الوقود وقود بلولو تو یا وقود دائے خشاک تا یہ رسو راجی دلتے اوقد نرے لے استوقد باب استفاد لڑے کوشش تپا راجی دلتا شپارو سرے طلب کرے چدا اور میں بل کرے دیر خشاک میں والا راوڑے اور بل شوے دائی دے قرآن کر خشاک والا پیدا کی خشاک سوک دی شاگردان طالبان ابن عبد البر لکھی کنا اوی دا علم خشاک پکار دے چہ دا علم رنا پہ بلئی اور دا علم خشاک سرے طالبان پدی سر رنا زیادتی کی کر اس توقدنا دا سے کوشش کی چہ دا اور دا ترقی دا پارا قسم کوشش کے شورو دے ذکر نور نلے ویلے نار مخی میں توے نار ولی ہوئے دے فیدے خلق اغسطے شی کر کم مرشی نو خلق ودے فیدے اغسطی زان لبے لدکی مدکی لگولی تدم دا مقصدی چیز دے کے اور زان لے لدکی بل کے دیدے کہ وقف شو وقف قرآن چکی التکی خبر پکاری دت خبر پکاروا ورستو نور ہیمو ترکہم نمالمی دا مقام کی سڑی دی مخالف دور سر عقلن معلوم مخالفت کی بری سے قرآن رنا بندئی کوشش کی ذریعے چدا نار دے مرشی فلما ضاعت ما حوله ارکلچ دے وہ رناو کل چاپیرا ہو منی چاپیر داغ چا چی بلکڑو اگر چی نار بلکڑین فیدہ شیر گوارے بالکل بے فیدے نو قرآن دے شروع کو نا دعوت اور رسید چاپیر دی تو خلق وی مشہور دی لاٹین دیو چی دے دے کونے لان دے تیاری سمجھنے نزدے بالکل تیاری ہو لری لری پکی رنائی کر مکہ کیوں تیار ہوا اکثریت اور لری لری رنا اور سر مدینے پر اور سر چلتا قرآن لستی کی خلق رات رات پٹ پٹ ملاقاتوں میں کل دمینا پخوا کی دا شرط والے لگاؤ فلما ازوات دے دیر بارو لگاؤ چدا خلق چی تنگی کرم مخالف خلق دا قرآن نے چی تنگی دا ختمون نہ تنگی دا رنا نے تنگی چکل دے قرآن نہ خلق رنا غسل شروع کی خلق والا راضی جہل لڑی کئی شرک تن لڑکی بدعات خرافات لڑی کی ددی وجہ دشمنان خپکی کر ذکر لما ذات قید لگا
دیدے کہ تقدیرو ارکلا چے راناشو چاپیران نو دای خلقو دا وقت کی کوشش تیز که دایل رنو دایل مڑکولو کوشش تیز که چه دا نار خوص مڑکول غاڑی مشرکین مکرہ پاسی دا ابو بکر تای تزدی دین تازمگا بچی او خود خراب کے قرآن ہوئے بل صحابی اشڑا بلے اشڑا اگر روان شنا ابن دغنا والا مخلا ورا گئے شرط دیا ابو بکر تو خڑیر خسڑے سنگا خلق راو شڑلے رضما سرا ارائے خلق تیدا ابو بکر غنت سڑے سوک شڑی مڑا سنگا خیستا اخلاق دی پکی شپگ اخلاق دا بیان کر زول پنائی ورکوم مستمو تنوائے اغیوی دیدا قرآن ہوئی اور زمگا بچی او خزی خرابی ابو بکر تے صدا سے بکو بس والکور کی عبادت کا ابو بکر دا کور مختا یو ڈپا جوڑ اکڑا یو ڈیوڑے غنتا پائے کی قرآن شورو کا عزت تاسمی جماعت تنے پر دلتا بکو دیوی درس والے نے کہا ہوتا یار جماعت نیشتا نا کور خوشتا کا نا پائے کی شورو کا بیا حدیث بخاری کی ہوئی چی ابو بکر بڑے جڑت چی قرآن بے رہے نو خزی او واڑا برا جمع شو دا سنگ سڑے رے دا سوئی مشرکین بیا رپورٹو کہ امنے دغانت شاہ سڑے خو بیا زمگو واڑا خراب ہوئی ناغم کافر اور آگے ہوتے ابو بکر زستان اخپل زمانت درے کو ماغوی شل دھرے لرکر زمان لاشتا رے پدی طریقہ وان دا شڑلو کوششو رے کول نظہم اللہ بنورم بوتلا اللہ تعالی رنا دائے خلقو نوری تینا بوت دل تیدا سنی دیلی صاحب اللہ بضائہم ولی پائے کہ وہ نقطہ خدا ذوق آغا چاہتے لکھی چی رنا حاصل کرے وا دیکھ دائے وہ نقطہ رہا نچاہ چی حاصل کرے آغی نے خورانا ندا بوتلے چاہتا چی رنا بلشو و نیاغستن آئی نے بوتلا بلا بکے لفظی مانا دا چی زو ویلی کی دیر رنا تا انور ویلی کی مدق رنا تا نو کتا سی ویلی چی زوئے ہم مانا سا خاص رنا تے بوتلا و عام رنا پاتے ہو نہیں اس پاتے نو بلا نقتدا و عذاب اللہ بنوری میں بنا رہے ولی نہیں انت ناری وی نوری نے ویلی دائم فیضا بیان کی دلتا نور ہوئی نو نار ولی نوی دائے حکمت داو چی دائے ویلی چی وور بوتا وور کی دو صفتی رنائی و سوزولی سوزولی تنی بوتلی ذکر نور دلتا ہے صرف رنائی سے بوت دا آس سوزول خو پدی بانے با اللہ اگدی ہوتا عذابو نبا دنیا راضی اور قبر و آخرت برازی اب یا نور لفظ کے بلا فیضا ما قرآن کریم کی دا نور مختلف معنی نور قرآن کریم کے راوڑ کل نور ویلی کی توحید تا من الظلمات الى النور کل نور ویلی دے رسالت دا رسول تا قد جاءکم من اللہ نور پیغمبری دا رسول کل نور دا تورات تویلے کل نور انجیل تویلے کل نور قرآن تویلے اللہ کتابوں نے اللہ خپل صفت کے نور ویلے اللہ نور السماوات دین تے نور ویلے واللہ متم نوری دارنگی نور اخکارو بعض محسوسات ہوتا ویلے دے یو نور دے دا تیلو رنا والا تیل دارنگی نور دا سجاجے ویلے یو شیشئی بالکل رنا کئی سورہ نور کی رازی سپگمے تیم نور ویلے قمر نورا اور بقیامت کی چکم دا منافقان نور مڑ کئی تیم نور ویلے کو
دارنگ نور متقرانات ہوئی شرار تیرے مقابل ظلمت نوار کلے شی ڈیر شی انوار ہوخا ڈیر شی انوار خصوصاً انوار معنویہ اور حدیث کی میاوی لیے صلاۃ نور و صدقۃ برہان منذ مرانا رکھا زاب اللہ بنورہم کی اشارہ دے تچکم انوارو توحید و دینو کتابون الہیہ و قرآنو دا ٹوڑ رناگانے تینا بوت لے خواہ زاب اللہ بنورہم نبیاؤ ترکہم فی ظلمات اللہ یبصرون دغاسل کی او صفت سلبیہ شد توان سلبی سنگ رنا دن اللہ رنا اللہ زاغ رنا بطری دے بیج دے جنریٹر بھو لگو ہوئی کر بیٹری بھو لگو نناو ترکہم حس قسم رنا پاتے نشو اس ثبوتی و مقام ذکر کئی ترک دشے کلوی ساتل ہوتا دام لفظ دے خان ساتل دے اوشے ویوزے کی یہ پریم خودل دی پریم خودل سمانا پریم خودل وہ میں ساتل پتیارو کے نہ پرے خودل اللہ دی لرا پڑے رو تیارو کے لکن نور کی ڈیرے مانے وے ظلمت کم ڈیرے مانے شدائے پر مقابل کی کر ظلماتی مقابل دنور ظاہری تیارو تم ہوئی دانے کی ظلمات الجہل تم ہوئی جہل تم ظلمت وے دے اصل ظلمات قرآن کی محسوسی ذکر کری ظلمات الارض ارض مراد ساراؤنا میدانونا پائے کی تیری لار سڑی تو نہیں معلوم کلے ظلمات بطن الحوت ویلی آیا تند مئی پخیٹا کرے بطیارو کرے یونس علیہ السلام دانے بچی جنے فی ظلمات سلاس ظلمات پدرے تیرو کے پخیٹوں کی پراتی کہتا حمل ہوئی دباران ہے تیم ظلمات فی رسترازی فی ظلمات شرک و کفر و شبہات ہوتا ہے ظلمات ویلی دی صورت کی براشی یخرج من الظلمات الی النور ظلمات کو قسمہ قسم اور دد ظلمات معنویہ و مرادی پری خود دی لرا بڑیر و تیرو کے گنی تیری شرک دے کفر دے گمراہی دی ظلمون دی جہلون دی بدعات دی رسمون ناکارا قرآن چکم قوم نہ لڑشی نو دا تیری پادشی بگی گا بیا تاکید دپاروی چیر دا امید سرے دا تیری و سوال لرشی اننا لا یبصرون دیو حس نہیں پائے تیرو مانے دا ہدایت دار پہ بالکل بنش ناصر دار اور چاچے دا قرآن مقابلہ اکڑا قرآن اوشڑ دستان پر نقصان کی واش اور رنا دروازے و تبندشوی اٹو لر طرف نہ ہاتش اور تیارو اللہ کتاب تو رداشل مکوئے بھائی زان وہ خراب کے اور بڑے کی بیا تاکیدات ذهب اللہ بنورہم اذهب نورہ میں نہیں دیلے اذهب ذهب اللہ بنورہم کی اشارہ شوا یہ سڑے ہوئی ذهب تو بھی مانزم لڑا مانو انسان سر ٹول بہت تاکید سے بگے گا بے دیر پا رہا ہوگی بیا تر کی روڑ کا مار سدائے وجہ جعلے نہیں بھی ترک نسیم منسیہ پرید تو کی تپو سمنا کہیں گا ظلمات جمع ویلا بیا امیدم نفی کش لا یبصرون رنائی سمید نشتا اس صم بکون عمیٌ فهم لا یرجعون دیتویلی کی تکمیل دا مثال تکمیل کی کنا یا دا مشبہ سر متعلق یا مشبہ بھی سر ہوئی تکمیل تتمہ چاو مشبہ بھی سر لگولے
دا کم خلق چې رڼا مړه شي او په تیارو کې پاتې شي، بجلی مړه شوه، تیارې شوې، نو دی د تیارو د هیبت د وجې نه غوږونه امکار نه کوي، خوله امکار نه کوي، جبا سترګې امکار نه کوي، یو سات پورې داسي اکپا کوي، حیران جو سو کف. لیکن غرض دار چې دا مشبہ سره لگا کله چې قرآن کریم لاړ رڼا ته لاړه، بل ملک ته لاړه، تیارې ظلمات قسمه قسم جهلونه وغیرہ پاتې شول. اوس دا خلق څه شول؟ بد آثار وګوره د ترک قرآن، بد آثار، نقصانات دی شول پشانت د کڼو، پشانت چاړاګانو، پشانت رندو، دی اوس نو واپس کی د حق نه، دی نو واپس کی حق طرف ته، خپل گمراهان هغه بد آثار په مقرر شو. قرآن چې پریږدي وی شړي د ځان نه، نو دا حالتونه پیدا شي که صمون دراجی جمع اسم، اسم سره اصل کې په لغت کې وی سخوالی تا سخت غټ تم حجر اسم وی سلما آیت وی سما. نو دارنګ د انسان حیوانات صفت کې راځي چرای هغه صفت دا اورېدو برباد شي، ایت اسم وی او جمع سمون راځي. نوری بیا غوګونو باندې بیا آفت راغی. دارنګ بوک منچی جمع اب کم وا، اب کم ستوی آیا چې خبرې نشي کولای، چاړه ګونګا ورته وي. عمیون جمع د اعما، اعما ته وي سترګې کار نشي کولای، ړوند دی. آدمی د بصر نایت اعما. قرآن کے کل کل دا معنی حقیقی راځي، او دې کې او معنی تمثیلی، لکه ظاهر چې د خلق غوګونه هکانه نه، خله جبه بیکار شي نه، سترګې نه بیکاره، نو دا په طریقه د تشبیه او د تمثیل سره وي. بیا دې تبع علماء بلاغت تشبیه بلیغ وي، ولې چې کله مشبہ حذف کې او حرف د تشبیه پکې نه، د تدا پکارو چې هم قسم میں هم دا قرآن پر خودن کی خلق دا تیرو خلق پشانت د کڼو، اصل عبادت خدا او مطلب خدا دی پشانت د کڼو، خود ډیر مبالغه د وجنه ویل چې نه دی کان دي. نو دلی کونواله معنوی مشابه کو د کونوالی محسوسی سره بار صورت تشبیہ د پکې او اشاره هغه مقام ته چې مخکې بیان کړو، ختم الله علی قلوبهم کې هغه د قرآن دشمنانو کا زړونه بند شول، سمع او بصر آیا په طریقه د عذاب سره ذکر کړو، دام په طریقه د آثار قبیحه چې مرتب کی په قرآن پر خودلو. بار صورت دیتے ہوئی تشبیہ تمثیل. بیا پہ سوال راضی ہو کون آگے توئی چاگا حس ناوری چس اوری او سناوری نو اتو کون نہیں خاصی زان کون کرے مڑا پیدے خبر اوری ہوئی نہ کون آئے تو چیز ناوری بک من آئے تو چ خبر اس نشی کولے آما چاہتوی چ حس نہیں بستر بالکل بند کیو بند شے تو آور ہوئی کہ بعض وقت کی نظر لگی بعض وقت نہ لگی تو آشا ہوئی آمایتی چیز نہیں پہ اس وقت ہر کلی چلا تمثیل سے نمانا بیدائی دا کافر خلق دا ظلمات والا منافقین دا پشانت دا کان دی کون دی نا سوال پہ راجی
چکون وای دوی شیس نوري او دا خلق واوري کنه دا څنګه تشبیه صحیح شوخه دارنګ بکون کې دیو خبرې کولې شي نو څنګه مشابه کې او چا سره چې خبرې نشي کولې دای خو سترګې غټه غټه رشتہ څنګه مشابه کوي چا سره چې سترګې نه دا سوال ہے اور دری جواب دا مشہور دے باب دا تشبیہ من کل الوجہ نہیں کرے یہ اسی مثال چ بل سره ورکه مشابهت کہنا دانش چې سسی بدون ټولا کې ټول د کراش نه یو بعض وصفی محتم بالشان لکه عرب زیدن کلصد پلان کې د منظری بشان ته دا مطلب نه چې منظری بشان ته په وخت ولار دي سلور خبيري او دا پشان غوګونه استدا مطلب خو نه هغه کې یو خاص صفت ده مشهور چاہے تو بہادری ہوئی زید کلصد دل تمامدہ مثال کون خویس نوری ٹگرا اور دا خلق چرے دی حق خبر نوری دی قرآن نوری حدیث نوری دی تو غوگ نگی نور خبر خواوری نا اللہ دا نور خبر زسکو اصل شیر نوری کا نو حکم پہ اوشش بس دا کان ہے دارنگ دیو خود چالاک دی خبریں کئی ان قرآن ورسوئے دا سے خلق دی چیئے تعجب کی وائشی تعالی دا چالاکی دیر چالاک خود دین پا خبرہ کی چالاک ہے دین خبر و سر نشتا چپ چاپ ببائرشی دلیل و سر دا شرک بیدت نشتا خبر و سر کہنو چاڑا بشی خالص دارنگ دے شرط دا نہ کئی مسئلہ تنی معلوم سے لڑشی مسئلہ تپوسی چاڑا رہے نہ تپوسی کل کہ حق مسئلہ تو معلوم ہی نے بیانی چاڑا رہے دا حق نہ اللہ اشارہ کی کنور خبریں کئی منگے سکو حق خبریں سے نہ کی نو بس اب کم شو دارنگ پڑھندوں کی مثال ستر کی اشتہار سیزنوں تخکاری لیکن ہس دلیل تا دا حق پا نظر سن نگوری دا فائدے پا نظر کتاب نگوری کہ گوری آ کتاب چی دلی دا گب شبی اخبار دیر پا شوق سر گوری نور ناولی ماولی دی افسانی ناولی ورطوی تو قرآن اگورا حدیث اگورا نگوری دا مڑوی زڑی خبری سخل خواہ ساغی چاہی بنور کتابوں کی دیر تکڑی ہر وقت کی گوری مطالعے کی دا خلاصہ دا کنز دا سلم نے فلان نے ہوتا ہے قرآن کے مطالعہ کو حدیث ہم گورا کر دائیں دے اڑون دے دائی دا وابیان علم دے اللہ فرمائی اس تارا استر گیڑ زنگ پکار ندیڑا تو اڑون دے جاتی دا سے تشبیہات برس راضی نکلا تسم الموتا کی کل دا کافر و تشبیہ مڑو سراور کری نا تدی دا خبر ویا پری بل خواروان شی یری دا مڑو سرا خو تمثیل نسی کی چھتا مڑے بالکل نوری او کافران کو اوری دیو جن بس آئی پکی دا خبر شروع کی چھ نا مڑے اوری فیدہ نور کئی نا الگ بہت سارا تشبیہ سے کی وستانہ تپوس کو کون آئے تو چھ اوری نا کون آئے تو چھ نوری اور حال دارے چھ تشبیہ دا کافر ہو سر اور کڑے وہ تشبیہ ببازو مورو کی کر دا قبیح آثارو پا سبب دا ترک دا قرآن چا قرآن پر خود دا آثار پا کراش آو کصیب من السماء فیہ ظلمات ورعد وبرق یجعلون اصابعهم فی آذانهم من الصواعق حذر الموت واللہ محیط بالکافرین لفظ اور عطف تو پارا جی
دد بس کلام پٹی پا سبب دا عطف سنگ دا عطفی پا کم صلیبان مانا دا شوا مسلهم کسویب من السما آغا مسلم بول سراوڑی خو او دا سر پار دے او خو مشہور دارے چی شک دا پارا جی تردد چور تری نہ اللہ تردد کئی نہ اللہ پاک دے اغدا نوی چی یا دغا مثال بھی یا ما تا پتہ نشتا چی یا باغی یا بدائی تردد والا خدای کا کذا سی تردد دپار راضی لیکن دا اللہ کلام کی دا پا اخبارات کی تردد دپار نے ولی او قرآن کریم کی کلد تخییر دپار راضی اختیار سے اور تری خواہر گدا کے اور گدا کے اور گدا کے لیکن کفارات کی راضی کفارت قسم قسم دے مات کا کفارہ صدا تحریر رقبت مرے ذات او یا اور پسیوی او یا لس مسکنان تا ڈوڑے اور کام یا غیل جامع اور کا کسوتوں دیسوی تخییر ہوئی کر اختیار دے دغا کے و قضا کے کلا او راضی دا تفصیل دا پارا مخی و لفظ کے اجمالی پاؤ کی تفصیل تے اشارے لقدی صورت کے بعد اس ترائشی وقالوا كونوا هودا او نصارا تهتدوا قالوا كونوا هودا او نصارا داخل کوئی دت اجمال کو سنگ اجمال قالو کے دوار ڈلے داخل کا وائی یہود و وائی نصارا یوصل پنجز ارشاد دی دوار ہوئی سوئی کونو ہودن او نصارا اس اور تفصیل دپارا داموئے چی مجموعہ دا خبر کئی یہود و نصارا دوارا یو شان خبر کئی چہود و نصارا نا تفصیل دار چی بیا قالت الیہود کونو ہودن وقالت النصارا کونو نصارا تفصیل چی یہود و یہودیان شے نصارا و نصارا شے کلا اور راضی دا پار دا تنویع الحالتین آسنگی بیعتن وهم قائلون دے خلق بانے عذاب کی راضی دیرہ سے بیغم ناستی ولی بھی بیغم ناستی کیدیش عذاب دربان راشی بیعتن دشپیم او دشک دپار نے او من یابل قسم دارے شد غرمی وقت کی براشی او قائلون یا دا غرمی وقت کی دا او دا پار دا تنویع دے یو نوع دا عذابی چا دا شپی رازی بل نوع دا عذابی چا در وز رازی دا سورت اعراف کو ونوی آیت کی رازی افا امن اہل القرآیات یوم باسنا بیعتن وهم نائمون انتے وہ ویرے پانتا صرف یو حالت ذکر کرے ذکر اشپی ادئی اول کی سلو آیات کی راضی سلورم فجاء باسنا بیعتن او هم قائلون دل تک یا اس پار دے چاہا علماء کرے تخییر صافار کدا مثال پیش کرے کدا پیش کرے خدا مناسب نے ولی اول مثال و دویم کے دیر فرق دے ممثل لہم کی فرق دے مشبابی کی ولی اختیار ورکے غرداری چرستائے مانا دا او دا پار دا تنویع دے دیو قسم مثال میں نے تدرک دا بل قسم مثال ہو رہے دیو جندہ مثال پر چار پارے ظاہراً داؤس دا منافق دا پارے
چاہوں پورے خاص قدا سے حالات دویم داری سے تخصیص بیار منافق نشتا کہ منافق دے کہ کافر دے کار سنگ دے کہ یہودی دے وہ پدا سے درجہ کے کافر دے چھے دا قرآن مقابلے نہ کئی اخکارا نشی کولے راضیو کل کلستاس مجلس کی مناستی چرا قرآن اورم تھا خدا سے سایتوں نے دی چھ پدبان بد لگی وہ تختی کلا غگونہ بن کی نو اکثریت دا صفتی پا منافق کی کر کارا کافر چھو دا سی میدان تن راج ذکر دا سی مثال سے در سے منافق خود منافقان و تمثیل دلتمیا پہ اعتبار در مخکنو صفات و سرد قرآن مطلق مثال نہ دا قرآن پر مقابلہ کے در منافق سنگ کار دے دائے تشبیر دا پیش گئی مشبابی دے کس طرح باران دے دا بر نام باران رحمت راضی غبار صورت پکی تیرے ہومی رات و برق ہومی دا کب منظرہ تکالیف ہوئی نہیں بکنا فیدے ہو پکشتا کنا لیکن سخلق کا مقل لیا یہ صرف تکالیف ہوتا ہو گوری رات چکلاوری گراڑے نگوگونا بندی پائے کہ گوتے ور کی جداوان اور آن سے نشے مرشم ادائی اشارے دے تا چھدے دیر بدگنی دا خپائی پدے چھدا ہولے او شہر مونگے پا تکلیف کے وائی چھوڑی او فیدو تا نگوری خزان دا مرگ نہ بچ کول دا بس دے یو محتم مسئلہ دا مقصدی افائد بانی نظر نشتا مشبہ سے شرمان قرآن کریم دے چدائے تفصیلوں کو رسویبن قرآن مشابہ کرے سیبن سرا باران تا کل مطر ہوئی کل تغیث ہوئی کل سیب ہوئی قرآن کی رشتہ مطر کو یا مشترک لفظ دے کل دا ناکار باران دا پارا استعمالی کانی چروری گئے تا مطر ہوئی انتر نالیم حجارتن نا خودتا مناسب نہ غیث ہوئی لکھی دا فیدے باران تا غیث و غیث ہمیشہ باران تا ہوئی چیر سوکڑے نہ رست راش دیر وقتی رشی باران نکی خلق شرائے نہ امید هو الذي ينزل الغيث من بعد ما قنطوا بارانوشی پائے فیدے پیداش خدا پائے کی نہیں ڈیر دے کل لگ دے ہاں فیدشتا بکی دریم بیا سویب دے سویب دارے چلے فیدیم پکشتا خدا غی سر سر دے دیر باران لگ باران نے غیر سن سویبن دے چھ دیر ابرا وری گئے تو سویب ہوئی سواب سو دا سے باران کے ٹھیک دا تکالیف ہمشتا مصائبوں کو فیدے میں بکشتا کا قرآن کے بس تکالیفی یا ویون کی تئی یا وریدن کی تئی خلاکن فیدے و پکڑی لی کر فیدو تے نظر پکار لگسنگ چی بارانو دا اسمان دا طرف نہ نو قرآنو اللہ دا برے نرا لے گئے انزلوی انزلہ برے نے نازل کرے پدے کی دری بندگان اختیار نشتا لگا باران کی نشتا جنہوں ندی راضی دا برے نا زلزلہ چھ ندی راضی اللہ رانی خلق کا قرآن بد گنی دے کنا اللہ رالی گی برے نہ دے لگا سنگ چی پائے باران کی ظلمات دی
باران کی سنگ تیری یو خدا دے چی گن باران دے شبیری دا گنوالی تیاری بل اشارہ دے چی دا باران دا شپے دے دا شپے تیار دا وریزم دیری دا وریزم تیری بل بائے کی رات دے رات ویلی کیا غاواستا چی دا وریزو نروزی اکثر ہی بوقت دا باران کی سبب اس لئے حدیث موقوف کی راضی ملکن معکلم بالصعب دا آواز دے دائے ملک چی اللہ پورے ازبانے مقرر کرے اور سورہ رات کی راضی چی دا نم دائے ملکم دے کر دا ظاہری شرعی و سبب ہے کنور سا اسبابی ناغم اللہ پیدا کی چی دا اور یہ گنشی و دائے پمجنس کے بخار جمشی بخار کے نو یہ پا زور روزی نو گڑزو کی تو کما دا ہوئی سلام سرخو گئے زر ٹھیک دا پا زور روزی و پا خپل روزی نا اللہ روباسی ملائکی پہ مقرر کری نسبت بے اللہ تک ہے اسباب ندا سے باس مکوئے چھ اللہ تی نیری سینس والا اسباب نباس تھی اللہ پہ نبی جنی دارنگ دے باران کے وریدی دو ملدی برقن چاہد بجلے پشان تیرانا کی بریخ ناو کی کار قسم سببی خو اللہ پیدا کی دا حالت چیز راد و دا برق دا اکثر سی دا سپرلی پا باران کی چاہ دا فیدو باران دے اور بس بوٹی پہ خشنش نروزی خیستا پائی کی فیدی ڈیری کرنے پر نسبت دا جیمی دا باران دا جیمی باران کی رات و برق نہیں نو تشبیہ دا خاص باران سرا ارے و سرنا دائیں قرآن کریم کے پراتلو کی سو ظلمات تھی دلت ظلمات و نصری بیان دے پکی دا شرک دا کفر دا منافقت مخی دے دا منافقین و صفات دی پکی دا اوصاف اشارہ دا تھیرو ذکر دے پکی رات دا اسر زجرون دی توبیخات دی عذابون دی مقیتیون دا زجر تیر شل پا منافقان زورن تیرے شوئے عذابون ذکر کرل فزادهم اللہ مغضا استعذو بهم یمدهم لو مذاب نری برقم پا قرآن کریم کے اجتماع سے اعجازی بیان شتا معجز کتاب دے خالص چمک دے بکے دلیلوں نے خیستا بیان خیستا فساد بلاغت نہ ڈک بیادے دے کہ وقف دے والے رسو یجعلون دے اور ہم لفظ رالے دے مرجع بکار دے نباز ہم مکی نویلی صیبین کرے کذوی صیبین اصل تشبیہ خاندان دا باران سرخون نہ لکا ذکا صح دار شدیدے کی پکی دائیں مناسبت دو تصویق کا محذوف رواسا دے باران دلان نے سخلق دی نہ باران چین پچابوری کر پر یہ خلقوں کے سخلق دا سشتا یجعلون اصابعهم فی اذانہم دا تعلق اس بیا رات سب دیکھا دلتویا تقسیم کے مثال کی اگر مثال کی مخ کی دریس ذکر کر ظلمات و رعد و برق ظلمات و تمثیل تاجت رانے گا مخ کے تیر شر ترکوں فی ظلمات برق تمثیل بلے بل آیات کی ذکر کی اکاد الباس رعد تمثیل ذکر کی درات پا وقت کی سخت سخت آوازوں نے دا چائری شدا سخت آواز گڑز زورم اسے چے دماغ میں پھیل شی اسے نا چھ غوگ میں
کون نشی او جبه می شرط چاڑی نشی ناس نشی مرشم نو درات په وخت کې سخلق دی چای ګوتی غوګونو کې ورکی ولې د سخت شغو د وجه یا سینه چې مرشم ا دې داغه سره سره غوګونو کې ګوتی ولې ورکی بد پليږي کنه رات بد غني یہ روی دے باران تو ساجد سے مونگے پہ تنگ کڑیو خٹیم زیادہ کشو لیکن فیدو تو گورا فیدو تو نہ گوری بس صرف دے اسی سے گوری پر یہ کہ دے خپل مرگ گنی نہ مرگ نہ بچاؤ کوشش کی نہ گوتی چی غوگونو کی ور کی نہ دا مرگ نہ پہ سڑے بچ کی نہ بچ کی نہ مرگ فنور و مسباب شتا دا سخت چی والی کیے سے نہ کہ تندر باندے را پر بیا ہو سکے اللہ محیط بالکافرین کہتے شاہدہ دا مرگ نہ سنگ بچ کی اللہ والے پہ بل طریقہ مر کی نہ دا فیدے سیزے فیدے تے نہ نالی کم سشیچ ظاہری لگ نقصان دے تکلیف دے بس دائے تکلیف دا وجنہ دے باران تبد گوری وہ گنہ بندی نو دارنگی قرآن سرا سخلق دی قرآن چکل راوری گی مانے بیانی گی نو ناستی مجلس کی ناستی بدرس کی ناستی لیکن کلشی قرآن کریم کے رات راشی علی الظلمات دے باطل پرستو پر عقیدہ باطل پامال و باطل وانے رد کی قرآن پہ رد کی تنقید کی داغے دادی ددا سکاری لکا گڑ گڑ دے رات دے نو دید قرآن نا غوگونا بن کی ولی داغ تیز و آزون نا چاگا رد دے دری پر شرک کفر بدعات و جہل دستر بندی قرآن نورم حضر الموت موت دے کی اشارہ دیتا آغا زور دین غلط دین پر خودل دتا مرخ کاری یرا مر بشم خو زخپل پلاری که دین نپریدم دائی دو جنے غوگونا بند کری نسو غوگونا بند کی ظاہرن سیرت دے تیز آواز دے لوڈ سپیکر دے حضور گرا غوگ ببند کم چنائے ورم جعلو اصابعهم فی اذانهم نوح علیہ السلام سر امداد چل کرو آغا چکل بیان کو ناوی دیخل کو خپل گوتی غوگونو کی ورکڑی دے پارے چھ زمان آواز وان ہوئی دار باطل پرستو طریقہ ہی کا پائے کار نکی گنو استخشاو سی آوام جامو کزانو مغاڑیو خوب رستن واغن دیو غوگونو بند کی پکی اب تو وہ میاد کیا رازی ندا سے سخلق دا قرآن سردا چل گئی ندا سوکو دا اصل منافق اعتقادی کہ عقیدہ کی شرک دے کفر دے کلے چیزدائی بد وائے دے تنگشی اس منور مقابلہ خونشی کولے کر کمزوری یا منافقی دا نشی کولے چھ خلق طریق قرآن مورے دا نشی کولے چھ قرآن والا ہو شڑی صرف پل دان بچ گئی وگنا بندی نو پدے کہ اللہ تحذیر ذکر کی واللہ محیطم بالکافرین اشارہ دا وقت بندہ ان کیا دا اللہ دا کتاب نا کپر کے ہیں کافر ہوئے تب دا اللہ عذاب نا بچ سر قرآن کریم رائے شاچنا وقت بند کر دے سوئی چدا قرآن میں نہ چلی گی قرآن میں چلی گی ولیکن دا خلق با تباشی واللہ محیطم بالکافرین چاچے غوگونا دی بند کری چھ نئے ہوئی دا دویم قسم خلق شل پائے کی من السماء ویلو سما یسمو اصل کی ویلی کی اوچت طرف تا مطلق لفظ کل ما علاک فو سمان لغتن بر طرف تا سما ویلے کی اور قرآن کریم کی جو جدا جدا مصداقات بھئی
کل سما ذکر شی ټول اسمانونه ته مراد دي اوچت بھی اولی ته ټول مرادی یا خدا مفرد دے اسم جنس اور بعضی دا جمع دا سماعت کل سما ذکر شی نزدې اسمان ته مراد چاہے تو سماع دنیا ہوئی نزدې اسمان کل سما ذکر شی اوریست نہ مراد سما صحاب تموی لکہ دا مفسرین ذکر چتر آؤ دا اسمان سر تعلق سگا باران سر اکثر ذکر کی باران دے اصل کے دے وریزنا قرآن رسل تفصیلات کری گا یزجی صحابا ثقالا وریز اللہ تعالی پیدا کی دوبوں نے درنی کی نظائر دار چی بیادا وریزنا باران راوری ولیکن ورسرے وبلت تجربہ متقی وریزنا باران نرازی ذکر در ذکر من السماء وریزتوی دا وریزی تعلق لری دبر اسمان سرا اگر چاہے ترسیدنی نہیں اس تعلق اشتا ناو کسیب من السماء بل مثال دا نور و خلقو پشانت دا گن باران دے دا وریزو نرے پر یہ گن باران کی ظلمات قسم قسم تیری رات گڑگڑو می اور بجلے می بریخنا باران والا خلق چکم را گرشی سخلق داسی چی ورکی اخپلے گوتے اخپلو غگونوں کے دواجہ دا سخت آوازونا دواجہ دا یرے دا مرگنا جعل و عام لفظ راضی رسو جعل کی راضی جعل خزول تنوی دلتا جعل مانے کی خودل چا حدیث کی مراتب فقہ کے میں معاذن سے چا بانگوئی کا نو گوتے وہ غوگونوں کی ورکی استاد اور تعریف تمانا کرو ہے چی جعل رے گوتے با گرزی با غوگونوں کے نا ودا سی کول خوا غوگونے دان لشکر چی استاد رہتے ہیں گرزی با گرزی نا گرزول ویلی کی جعل وضع تا کی خودل چیزان لکون کی نو چغب اگدر او باسی کر دیکھی بیا مبالغے وے تولا گوتا خو غوت کی نراز صحابے اور تولے گوتی تا جمع دا اسبا مراد تی سرون دا گوتری ذکر دا کل مراد تی جوزی مبالغے دا پار ذکر کری دا سیدھا کہ چی تولا گوتا غوت تنا نباسی اداولی کی یجعلون پارا علت من الصوائق صوائق جمع صائقتن سواق نماخوز سواق تے چغی توی تیزواری توی خطیب مسقا و خطیب معصق دوارا راجی چی چغی اوچتی آتا مسقا صائقی آگئی چی پا وقت رات کے ورزو دا طرفنا گلازاری کے سخت چغ پیدا شی ہیبتناک کل خو صرف چغی او کل سبب شی دے دے چی تندر تیرا پروزی اور تیرا پروزی ایتم صائقہ ہوئی کل داسی چی ڈیرو برا پروزی آئے تو شرق ہوئی ڈیرو بے پر غیرہ پر ہوئی حضر الموت میں علت دے مفل لہو و دیتا علت المعلل ہوئی اگر گوتی چی ورکڑے وی دا وجہ دا صائق نا دا دیر پار سواجہ دا حضر الموت حضر اصل کی ہوئی زان ساتل یہ اسی نزان بچ کول صرف یر نہیں یر سرسر چیزان ہم بچ گئی آیت یحذرون لعلہم یحذرون فرمائی علم کا قرآن و سنت درس خلق تے بیان کا ولی لعلہم یحذرون دیر پارا چاہی زان بچ کی دا شرک کفر بدعتنا او یری گینو بچ بشی موسر موت حقیقی کلا موت ذکر کی مراد اسباب الموت تھی موت کی مانس دا مرگ اسباب مرگ اسباب پس بیا مرگ راجی
لیکن سورت ابراہیم کے موت کے سید آئے اسباب ہوتے ہیں اور این تعبیر کی بموت سرا ویاتیہ الموت من کل مکان مرگ و تراجی دار طرف نہ مرگ راجی نے بے امری ہو لینا دائی جواب مراد تیری اسباب دا مرگ سورہ ابراہیم واللہ سیاد تے ویاتیہ الموت من کل مکان اسباب دا مرگ کل برازی موت دا ارواح دا رسو حیات دا موت پمانوں کے برازی واللہ محیط بالکافرین کے تخفیف دے چپائی کی مویل مقصود اصل کی مشبہ تیار اور کول دی چود قرآن نہ مخ اڑون کو زان کھڑون کو کفر کہہ کنا اللہ بری تباہ کی دے اللہ دے راگی رہون کے ٹولو کافران لرام محیط احاطوی راگی رول دام دا متشابہات نو پا ظاہر کی ولے احاطہ خدا اجسام پر صفت کی راجی خطوی احاطہ کرے پا سطح بانے سطح احاطہ کرے پا جسم بانے جسم بانے سطح و خطوط احاطی کری داود صفات و اجسام نشر لیکن منگا آغا مانا کوئی شکم اللہ ویلی محیط وہی بس احاطہ کا ان کی تا اور ستائلی نہ کہو سنگے حاطر بیا سلف صالحین و دنے معنی کرے سر احاطینا احاطت اللہ سرے بالعلم والقدرت والتعذیب اللہ راگیر ان کے کافرانوں دے پسیر راگیری پہلم کی مراگیر کڑی لی تو اللہ پہلم کی داخل دی قدرت کی مراگیر کڑی تو اللہ قدرت دلان دی پازاب کے راگیری عذاب اور کولیشی جسنگ غواری دری مثال دائی پر نظم دار دا متشابہ نہ بلکہ دا معا پشان تیرے مشترک لفظ دی یا کہ متشابہین آگے سلف صالحین و دا توجیہ کرے تائیل کرے دیتا تائیل ممدوح ہوئی یکاد البرق یخطف ابصارهم كلما ضاء لهم مشوا فيه واذا اظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وابصارهم ان الله على كل شيء قدير اگر برق سے مخ کے آیت کی تیر شا دلتا اگر برق رو یکاد البرق بیا مقصود دی آیت کی اغسر تتمد دا مخ کے مثال دا ذکر آغا مثال کے مخ کے برقن ذکر ہوا آغا مثال پورا کئی دایت تکمیل کئی اور دارنگے ربط دام جملہ مستانفہ شدران پا وقت کے چکم حال و دخل کو خطا سے بیان کر فما یکون الحال وقت البرق دا برق پا وقت کی دخل کو سنگا حال لے یکاد البرق دا حال لے کر خو حالت دا برق پیش کی ولے دا مثال دا پارا رات چکل بیان ازن دے خلقو غگونا بند ہوئے نو برق چکل اخکارکی نو بیادی سکی منافق دا عقیدی او کا منافق عملی ولی جدا کا دا مخینا پیو آیات کے بیوے لوگا دا اس نکتر دیکھی تشبیح کے لگ کمال باغ سنگ دلتا منافق دا عمل و مرصرف داخل دے ٹھیک دا مسلمان دی لیکن عمل کی دا منافقانو پشان دا سی مکہ ہوئی گا پدی کی بیا مشبہ بھی یکاد البرق کاد یکادو کیدو دتن ویلکی نزدیکت تا سمانا یو شیئے نرے خو کی نزدیر چوبشی اغدہ ایک استعمالی دا بعض خلق ویلی چھ کاد یکادو چھ مثبتی کنا نو دے وہ پمانا دا نفی ہوشی نفی نو پمانا دا مثبت بھئی
بیا محققین علماء نحو لیکي چې نه دا معنوي خبره ده، لفظي نه. دلته دا معنی چې یکادو معنی داري چې نه د نږدې، دا معنی غلط ده. نه د دې مثبت شي معنی به خو مثبت وي، خو مستلزم به نفي لره، دا معنی دا رنګ برعکس. کله چې دا ویل شي نږدې ده چې زید برا شي، نو سمانا نږدې ده خو لا راغله خو نه لګا نفي بکرال. دلته وی نږدې ده برېښنا چې سترګې او تختې نظرونه تختول خلا نه وي، او نږدې داسې حالت چې اثر پریزي په نظر. البرق برق مخی بیان شي یخطف ابصارهم، خطفسی لا من خطف الخطفتان، تختونو کی دیو سڑی ارادے نہیں خیال نہیں، او بس یو بل سڑے تو سو تختی اگے تا خطفوئی اگے تا نحبوئی، مالونو کی استعمالی گئے تا نحبوئی، مال یو سڑی خیرے پر ایک بل راشی ہوئی تختی تدا سے نحبا، اچھا پزور دیوالے آئے تا غصب ہوئی، اور پہیلوئی چوالے تا اسقاط ہوئی. سمجھا نحبے پشائیں چلے ہوتا جو کری. خطب استعمالی کی بیا پا احوالو کے اجسامو کی معلوم کی نہ استعمالی. یتخطف الناس من حولہ، خلق تختولی کی دل مانس قتلون و سر کے دل. نو خطفتی ناصاب یوشے تختول بر ٹپسو لگی و ناصاب یو چرگڑے و تختی. ابصار مخ کی معنی دشی جمع بصر دیدے کی عضو نہ مراد اندام نہ تختی بلکہ دائیں نظر قوت باصرت مراد. نزدیا بریخنار آسمان دو متیزی چو تختی دریس نظرونا تختی بھی تیز بجلی دا سڑی نظر تک کیری بری شیز سیر اوسن نشی کتے کل چوگوری ہوتا ناسابا سترگو کی ذوف پیدا شی، نظر کمزورش. اس داخل خود باران دلان دے برق دلان دے روانو کنا ندرات سرے سے چل گاؤں وگونے بندول برف سر سے چلو کی وگونے حلتا نہ بندی کہو کی فائدہ ہو نہ کئی. نو کل ما ظالم مشوفیم کل چدا برق دی تسلار رانا کی متاجی مانے ظالمان طریقا یا لازم معنی مرادی کل چی رناشی مشوفی دی روان شی پائے رنا کی یا روان شی پائے لار کی پڑا خوش لارو تخکارا شو ذکر تیرے ڈیرے ندی سو قدم ہوئے. وَإِذَا زَمَا عَلَيْهِمْ قَامُوا کل چی تیار راولی پدی یا کل چی تیارشی پدی بانے قامو ادری کی حیران ایسار شی بس حیران جو سے چلو کو سرگم کار نہ کئی ران نشت ظاہری. دا اصل کی اشاری تیزواری دا برق تا لیکن ورسر خلقو قمقلتی آتا چھ برشتا و باران دے نورانار پارا بلزان لے انتظام کرے گا یاولی راوتی دے باران تک کور کی کینا راوتی دے رانا انتظامو کا کہ بیجلے برم رشی تاسا وہ بیرسی کن پائے بانے بزے کنو سنین استرگو نخو سکار خو آخلا کا سترگی ہوڑندیشی خودی نہیں کر مقل دا غسی اولاد زوائے کن نو دا حالت دلیل قمقلتیام ذکر اللہ فرمائی ہو پری مقام مشبابی مطالب دا انسان دا رات پزے کی غوگونا بند کرل دا برق پزے کی خپل سترگی بند کرل لو شاء اللہ لذاب بسمہم و ابصارہم کہ اللہ غوختے نو ددی دا غوگونا سترگی میں ملر کرے داوے بوتللے قوت دی آواز نہ دا غوگ بیتی بالکل لر کرے سترگ بیتی بالکل لر کرے
اللہ راسم کولیش اشارہ دے ستا پر ترکیب بانے جو گوگن بن کے دراد اثر نہ ختمی ستا پر دبر پوقت کے پتی ترکیب بانے چولاڑے نزے او کل روان شي پدی باندې ساسب د برق نه ختمي پکارو چې د خپل غوګونو سترګونو نه کار غسته وي هر کله چې کار نه علي دې چې الله به نه لري کی ګوره دیکھ زجری مقامی زورنا تشبیہ اس دلتا وګوره برسو مونږه د قران کریم بیان او دای فصاحت او بلاغت او دلیلونه او مثالونه ثم خیسته خیسته چمکدار خالص رڼا دومره چمک دے دومره رڼا او حسن دے په قران کې چې د خلکو د مخالفینو د دې سترګې حیرانی معنی بصیرت ہوتا حیران طول فصاحت و لغا فی نفسی چگولے نو قرآن فصاحت بلاغت تا حیران څنګه عجیبه کتاب دی پکار دی له داو چې فائدې ته غسته رہے وقف اسدار دمر روخانہ کتاب ہے فائدے تے واخلے گا لیکن ناکار خلق منافق خلق اگی ناخلی تے اگی اخلو تے کنا وسنگت اخلی مفاد پرست کلما ظالم مشوفیم قرآن سرے تشبیہ دارا کلچی پر قرآن کریم کی پر دین کی دی تسرانا کارشی رانا مراد دری صدا دنیاوی فیدے کارش ندی روان شی مانے منی ہے چاہو بالکل صحیح دا عظم مرگرم لیکن کلچی سے تکلیفی مسئلہ پکی راشی تکلیف و مصیبت خبرہ پکی راشی فیدے پکی ناسلی کی نبیاء اولار دے بیا ایزنے مر گئے دا عملی عمل دا منافق شکا دا عقید منافق دے دا سے عمل کئی کلا منافق عملی دا سے کار کئی دا قرآن پار حکم پسی نزی دار حکم اتباع نہ کئی افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض آیت کے آخر کو اشارہ شو دا قرآن بعض خبر منی و بعض نہ منی دا عقید منافقی کافری دارنگ دا حالات اللہ خپل کتاب کی ذکر کری یہی حالت دا جہاد اگروئی سورہ نساء 2 یا 3 آیت کی وَإِنَّ مِنْكُمْ لَمَنْ لَيُبَطِّئَنَّ فَإِنَّ أَصَابَتْكُمْ مُصِيبَةٌ قَالَ قَدْ أَنْعَمَ اللَّهُ عَلَيَّ إِذْ لَمْ أَكُنْ مَعَهُمْ شَهِيدًا وَلَئِنْ أَصَابَكُمْ فَضْلٌ مِّنَ اللَّهِ لَيَقُولَنَّ كَأَن لَّمْ تَكُن بَيْنَكُمْ وَبَيْنَهُ مَوَدَّةٌ يَا لَيْتَنِي كُنتُ مَعَهُمْ فَأَفُوزَ فَوْزًا عَظِيمًا دا دو حالت مختلف چلکا تکلیف مصیبت وقت اللہ پلار کی ورسی جہاد کی ورسی خلق تچاہتا مجاہدین ہوتا منافق سڑے حکور کے ناس تھی یرے شکر دے خرش زنم تلے شکر دے کنی زبم مڑوے لیکن کہ مجاہدین تا شرط فضل ورسی گٹا ورسی غنیمت ورسی دے دلرسی ولی زستاسو اشنانوں سا زم مجاہدوں سکار میں انہوں پچھوٹے ترم پاسی شوما غزر میں ازڑے کیوں یار ارمان دے زڑیر بد قسمت ہیں چی دی سرائے خو خباو کا سب میں حاصل کرو کا راسی مفاد برس پری طریقہ خپل مفاد چلے دارنگ سورت النور کے قرآن کریم سر سے معاملہ دا منافق دغدغا دائے کی منگا ایمان لرو کتاب مانو تو آتم کو دائی اتصلیخ و نہ صلیخ آت کی سورہ نور اللہ دا مومن رہے سے دعوے کی ولے وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ کلچ قرآن و حدیث تیراو والے فیصلے پارا ختم درود لنا سے فیصلے پارا
یو ڈلا ددینا مخڑی منافق دے امی آگوی مڑا شریعت تو ساجد دولے ملک قانون نشتا ستانا تاثیر شتا کا کلدا سی شدے پکی پڑکی ندے بیا قرآن و سنت بانے فیصلے نہ کئی مولامی چکل پڑکی پائے کے ناوی گونگا مقلد یو مقلد دپارا قرآن و سنت نے استدلال حرام دے فقہ گورو پائی کی صلاح راغلی نا فقہ مطولہ نمانی کنا بعض پکی دا عقیدے مسئلے نمانی دائنا دا عقیدے خلاف راغلی چاہیو علم غیب غیر اللہ علیہ شرک دیں دے بیانا مانی اور بعض صرف برکس نمانی دا عقیدے خبر پکیو منی وہ فقہ کی قضامری راغلی شتبک کن پائے کہ حیل اسقاط مشتا پائے کہ سما خامون امشتا ہے دا پارا خپل سکور دلیلون ام پیش کری فقہ رشتا بیا دے دا نمانی کن دا تسنگا فقہ مانی پیو زیاد رے رکا دغولی نمانی سکا چی دا دی دلیل نشتا خبر بیا دے خوارا دلیل درا لکا اکا مانی نٹولو بیا مانی تردد مکوا کلی منگ فقہ حفاظت کو دغت حفاظت بیانوی حفاظت دے تو یہ ٹولا بمانے یا فقہ پر تعریف خلق پویا کا چی فقہ ستوی آغا احکام چی قرآن و سنت سر تعلق دائی دلیل پہ کل تقلید کی دومت تعصب ترسید لیا چاہیے تو قرآن و سنت کل کل فقہ خلاف راشی دے سرنگا فقہ آلو قرآن سنت نہ دے سو کوئی علماء دیوبند قول باخلو اگر کہ قرآن سنت خلافی دیوبندیانو کی ویلی اولیانو ویلی اوین یکن لهم الحق یاتو الی مذعنین قدری پک حاجت پورکینو بیا پمنڈ راضی قبلیے کلما زالو مشافی دے کل دلیل پیش کی قرآن کی آیت کی راغلی دو حدیث کی راغلی دی وَاتَّاقُ اِجْزَ مُقَلِم قرآن حدیث پر دلیل کی نہ پیش کو بیدتی بیا آیتونا مشتوی پیش کی چھ ادعو راغلے بس جمع دعات ثابت شکا فیدیتون راغلے اسخات کی ثابت شکا وَاتَّاقُ کتاب و سنت بانے استدلال مانے رہے اسی سنگ جائز امین موئی کلوی راز شریعت کو قرآن سنت بانے ولی معلوم دائے چھ گھٹی ہے افی قلوب مرضون مختیر شو دا سم نا جوڑا خلق دی جدی علاج پکار سورت حج کے ہم دری تفسیر تے اشارہ سنگ رہا کی او خوازی او پتیار کی الاڑی یول سیاد کے ہوئے من الناس من یعبد اللہ علی حرف فین صابه خیر نتمن بے وین صابت فتنۃ انقلب علی وجہ پڑڑا ون تکیلار دے میں سن راضی دا خیر پتہ مارے خیر شتا اور بالکل داو خدین دے کہ تکلیف براشی نو گردی دا سام اعمالو کی امداد سے ہو رہا ابیا بالخصوص بیدات کے جنازی رضی کلش پکی پتہ چرے اسخات مسخات شتا پکی او کلش نہیں یو بیدتی حد گزر گڑا کی ماں تو بدا سی جنازی نہ آئی چیز خات پکے نہیں ہوئے ماں سے مکڑا ہے اذا ازلام علیہم قام ختم کی امداد چل رہے سے درک پکشتا ہو کنا کہ درک پکی نو روان چیز بس دم حافظ میں ختم ہو کم در اور چیز پکی نہیں نو بیا ادری گئی جنا بل سو کو رض جوڑنے دا دا اللہ دین سر خلق و کار دیتا ہے نفاق عملی ہوئی اللہ غوگونہ میں درکڑی اس طرح میں درکڑی تو دا چل کے دیشی چھ زبید نوالم قاموں دلتا قیام صرف دیتا نہیں چھ بخپو بانے ادری چاون ظلمت چرائشی نو کی نہیں کر اور قرآن صرف قاموں ویلے نہ قیام پڑے رومانو راضی قرآن کی مرازی قیام کو یو مشہور دے مانسو پخپوبانے ادریدل
بل کله چې اقامت تلل شي یقیمون الصلاة دا التمانه شو هر څه برابر کول. کله قیام ویل کی نفس وقوف ایثار دل ہوتا یو سیست ایثار شي کلک شي کپولاړي او کپناستی وکلا کېدل قائما بالقسط اللہ و ملائکہ و مومنان پا قسط باندې قائم نیم نو قائم دیتا نہیں شی اولاد کلک دی پا انصاف باندې قاموس ملکی دا قام پا سلک بے راشی پا مانا دا کلکیدل کولاڑی و کناسی اصرار کول. فقہ کم دا اصطلاح اسمیرے لوا سراجیہ او مختصر فتاوہ اغلی کی بباب دا جنازہ کی کلچی جنازہ کی لا یقوم بالدعائے لا یقوم پکیرے نو بعض غرضیانوی لا یقوم دامانے سی پولاڑے بدوانا کئی ذکر آواز کی کھینے لکر دواو کی سڑے شو جوڑا ہوا کھینے ہوئی انتا خو بے میانو پکار کر دا سے بیویلے چی لا یقوم للدعائے دعا لبناو درے گے سڑے بشی لکھینے ہوتا نا بیویلی دائی مانسو انوی ساری کی بدعا کولو دعا بنا کی ولی ایساری کی اور تا حکم دارے چی اسر ہو بیل جنازہ مڑے ضرور اسائے پنور کارون میں ایسارے دی بل مقتل دکینی چی کیننے حالتا اسخات بگیا سنگ تقسیم ہے شیدہ بسنگ کئی اغیر پاروی کینے ویدہ مسئلہ خو بحر کی لکلے بحر رائق کے داریں مولا علی قاری لکلے مرقات کے آئی بکتان دی علی مطلق ویلی لا یدعو بعد صلاة الجنازہ لا یدعو استاقام امامت لرکا دعا بنکی پس صلاة جنازنا دلیل دائسر عدم نقل دا نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ دائی نحس نقل قولا عملا نر ثابت چاہی جنازے پسی ساری پا دعا با نو قام کلا پسی دلتم قام جلالین مانا لکی وقفو اولی لکی شلتا ادری دل نہیں مرا خوی ساری دل مراد دین کپناستی کپولاری ولو شاء اللہ لذاب بسمعهم وابصارهم ازجر زورنا مراد وا بوتل عام دی اللہ وزری غوگون استر گئے تا دنیا کی بوزیم کلش دیتنا فیدے نہ علی نا اللہ قادر دے شستا غوگون استر گئے لری کستا ولے بے فیدے گنے نو دیر داسی پر اسفل السافرین تیو گردی رددنا اسفل السافرین ارزل عمر تچلرشی نارکول اندامون والا بیکار کیویا داریں دیتے اشارہ سورت یاسین کے مکڑے وا اور دا حالات آلتہم زجرن بیانول وَلَوْ نَشَاءُ لَطَمَسْنَا لَأَعْيُنِهِمْ شپکش پیتایت کی بھئی کمونگ غوارو دریستر کے ببندی کو ستر کے ببندی مخی تبکی لارتا لیکن سبوی اس نشی دے رون بری کی ہوئی بری دارنگ ولو نشاؤ لمسخناؤں ولا مکانتیم مسخ حسام کے آواز اس طرح نا تول بدن یو لوت بجوڑ چی خیو یو بوت غنطا بجوڑ چی پزیب پروتے مخی اڑوز لینا شی بیا ان اللہ علا کل شئین قدیر دا اللہ تتم بایت کی روڑی ہر آیت کے ڈیر آیتوں کے اللہ تعالیٰ خپل صفات ذکر کی بطور فاصلہ دا آیت ہوئی دا آیت پاخر کے داولی آغا صفت دا آیت سرم مناسبی دائر مناسبت دا وجن راوڑی دلتا مناسبت یو دا مخیو فرمائل کا اللہ وقتے دری غوگون استر کے بے بوتلے رہے اللہ غفتے لو لفظ راغلی دلو رجا اصل کی دیت راجی چی شرط جزا دوارا منتفی
برابر ہوا کا مخکنے لد کے کرستنے کے کہ اللہ غوختے ددی غوگو نستر کے بے لرکڑے یو مانزا اللہ ندا غوختے سکے نری بوتلی یا برکس وایا نیری بوتلی ازدکا چا اللہ ندا غوختے لیم اغا مشیت لفظ دی کہ اس ملازمہ بکائی کہ اللہ غوختے نو غوستر کے بے خام خواب ہوتلے ولی زکا چا ان اللہ علا کل شین قدیر پدی کی اشارہ شو دے چا مشیت دا اللہ دے انسانانو غنطمہ گنے وما تشاؤون الا انشاءاللہ دلیل شو مشیت ہم دا اللہ تعالی صفت دے خود انسان سرے مشابہت نشتا انسان دیر سیزونا اغاڑی و کولے نشی کر نشی کولے ارادو کی نشی سرطے نشی رسولے اور اللہ تعالی شکم مشیت اکی نو خام خواب پورا کی پائے کہ تخلف نرازی تخلف دا مراد دا ارادینا تخلف و اختلاف لا تخلف ولا یختلف معتزلہ جی ہمیوئی دا اللہ ارادے ہم حادث تھی مشیت نسم آئی او بے غاڑی لیکن کی گی نا دی دم عاجز کرے ظالمان اللہ وی نا کولشم سچ غارم کولشم ولی ان اللہ مشیت بیا تکوینی میں و تشریعی میں مشیت تکوینی اسرے آغا عین قدرت تے ان اللہ علا کل شین قدیر سچ غاڑی نو کولشی سچ غاڑی نو کولشی مشیت تشریعی دارے چاگا شرع غاڑی کفر نہ غاڑی ولا یرضا لعباد الکفران دیو جن یو مشیت نفس غفتل توی ارادہ کول اغا عام دے یو مشیت شرعی اغا خاص دے پر رضا پورے کہ امور شرعیوں کی اغا مشیت راشی التماند مشیت کولشی پو خوشحال ہے چا اللہ تعالیٰ پہ ایمان دخل کو خوشحال دے حکم دے چی مشیت تکوینی انت دا ارادے مانا دا غفتل ورطوئی رضا الر مستلزم نہیں ذکر مشیت دا رضا نے جدا صفت دے بوتلے شیولی ذکر چی اللہ تعالیٰ انا دلیل دا پارا ذکر اور تاکید پیدا کی یقیناً اللہ تعالیٰ پارسی زبانی قدرت والا دے قدیر دے دا قدرنا مادہ دا قدر قرآن کی یو سلیو دیرش کرت راجی خدای مختلف طریقی دی بیاد قدر قدیر کلپ قدرت دا اللہ کی راجی مختلف طریقوں سرا کل شیء سرائے اللہ قدرت ذکر کرے دویش کرت کل شیء کل شیء ہی شیء اعتبار نے اور اللہ صفتوں کے کل شیء پدے کے تخصیص نہیں ہو رہے تعمیمی ہر زبان قادر ہے کل اللہ صفت کے قادرون راضی کل قادرون راضی کل مقتدر راضی مقتدرون راضی کل قدرت دا بندہ پر صفت کی مراضی ذکر موائیو اہل سنتوی بندگم سے قدرت سکا اگر سورت مائدہ سلور دیر شہاد کی راضی سورہ قلم پنجیش کی مراضی داریں قدر قاف دال رے کل تقدیر الہی توئے قدر سر تقدیر الہی سورہ طلاق درمایت کی مراضی داریں تقدیر قدر کل تقدیر انسانی توئی انسان سے منصوبہ جوڑا کی فکر و قدر فقتل کیف قدر منصوبہ زان نے جوڑا کرے کل قدر دا تعظیم بمان راضی انا انزلنا فی لیلۃ القدر ما قدر اللہ حق قدری سورہ نام کی راضی ما قدر اللہ یو نبی کی قدر ان کل تنگوالی تموئی یبسط الرزق لمن یشاء ویقدر یقدر کی راضی سورہ انبیاء و اتیا کے التم راضی قدر سرے ظن ان لن نقدر علیہم یونس علیہ السلام سوال خیال کرالا چمون با پد تنگسیان نراول دا مختلف لفظ دد اللہ صفت ہر چیز وان چیز شیط مستثنان ہے
اور شے ظاہر کی ویلی کی اگر مشیات ہوتا شیون بمانے مشی ممکنات کی ورطا ہے قدرت دلان داخلی اٹول ممکنات تفریح من الشیطان الرجیم یا ایہا الناس اعبدوا ربکم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون داول اسی اول باب ختم شو اور کلو گا دویم باب ددی دینا یو کم سلوی خیات پورے دیں دری باب خلاصہ وہ امور دی برے کی وہ خبریں یو دعوت توحید اور داغ اثبات پاخری دلیلوں دعایتوں کی داش یوش دوش کے دویم خبر اثبات دا صدق دا رسول دا قرآن پا مناظرے اور پا تحدی سرا درشتم آیات کے درم خبرہ تخویف منکرین ہوتا سلیر شیعات کے بیا بشارت مومنان تا پنجشتم آیات کے پنجم خبرہ جواب دیو شبہ پبارد مثالوں کے اور جواب کی بیانی حکمت دا مثال حکمت دا مثال بیانی پر طریقہ دا تمیز بین الفریقین اور تمیز فی الآثار دوار ڈلو کی تمیز راستل اور آئی پر صفات و آثاروں کی تمیز بیا بیانی عیوب و قبائح دمو ترزین دا اعتراضوں نے چکی ناکارہ خلق دی خاسرین خلق دی بیا تذکیر کی پس سلور نعمتوں چپائے کی نعم عامہ ذکر کی وغاصل کی توحید سر متعلق بھئی یو عام نعمت سے اللہ تعالی اس جون در کرے حیات در کرے فاحیاکم اتیش حیات کی دویم دار حیات دپارے فیدی در کری بقا دا حیات کی جون سری دا دنیا سیزون استاسو فیدی لا پیدا کری جزم کے اسمان درے من عام سے ستاسو پلان نستاسو جنس نے خلافت ورک سرد استعداد نہ چاہے تعلیم الاسماء ہوئی نظم کی خلافتی انسانان تورک پپائی کی داغ استعداد پیدا دریم بیاد انسانان تکریم آدم علیہ السلام پا سجود دا ملائکو پا قبولیت دا توبے داٹل تعلق لری دیاء الناس عبدو سرا چدا سلور انعامات عامہ درے تقاضا کی چیو اللہ لبندگی خاص کے آغا شریک میں جوڑا ہے مخ سربت مخ کی منگ بیان کرو مخ کے باب سر ربط دار ہے مخ کے بیان سے عظمت دا قرآن کریم و ذکر داخل قرآن اور مخالف دا قرآن سرد مثالون ناول دعوت دے قرآن تخلق قرآن تراول ہے اس پدی باب کی دعوت دے لا مقصد القرآن قرآن مقصد سے لے
خلق دا اللہ بندگے ترابلل یا ایھا الناس اعبدوا ربکم. آیت سرے مخ کے ربط واضح دیں. یقیناً اللہ پارسی زبان قدرت لري، دا قدرت داغو دید پارا مستلزم دے چی بندگی والا خاص کے. یا ایھا الناس اعبدوا ربکم. دیت ہوئی دعوت توحید، مسئلہ توحید. عنوان دے رد شرک فی العبادات، بل جانب دوسرے توحید فی العبادت، فی العبودیت، فی الالوہیت. عبادت تحقیق مکی یا کا نعبدو کے بیان شو اداغ معنی بیادت تعبدو کے باغ طول افراد مرادی چمک کے منگا بیان کرو. صرف عبادات معروفہ نہیں مراد، بلکہ عبادت مخی منگیری طاعت شامل ہے. طاعت دے مع الخضوع، طاعت بکے سرد عاجزینا سنگ موافق د شرع سرا. دیو جن دا تعبیر عامی، دا تعبیر مشہور نچ تعبیر سرے توحید و عبودیت. عام سے عبادت قلبی ہوتا ہوں، حضر کی بندگے اخلاص دے توکل لے یردا امیدون دی محبت تے چاہ پینزمہ کی منگ بیان کرو. دا طاعت دے فی القلب زرگ اللہ سر لگوائے پدغ عباداتوں. ندانگ عبادات دا بدن، بدن کی طول بدن مانی دارنگی پہ ہر عضو بانے پار قوت بانے عبادت تے. اب یا قسمہ قسمی کا ہم پائے کہ سو صلاۃ ہو پائے کہ دن قیام دا عبادت، رکوع و سجدہ اور لستلو دا اللہ دا کتاب، دعوت تسبیحات تقدیسات. نو دارنگی عبادت دستر گو دا غوگنو دا پوزے دخلو داری و قوت دا پارا عبادتو اور بدو آئے ٹول تو شامل. طاعت سے پٹول قوتونو دا بدن. نو دارنگی طاعت عبادت سے بالمال، مال سرم بندگی دے اللہ کوائے پائے کیوں عموم مال بندگی سے زکوٰۃ صدقات نذرانی منخت اللہ زپارا. اور مالی عبادت کی مالی طاعت سو حلال و حرام بدے اللہ گڑیں. شرک فی تحلیل تحریم من کوائے آج شرک فیلی چورتا ہے دعو بدودل تائتم شامل دے. بس دائیں مقصد دار ہے کہ بندگانوں دا مخلوق بندگی پریگ دے، دا اللہ بندگانے دا اللہ بندگے تراش ذلو اندامونا مالونا ٹول یو اللہ دا پارک ہے. دا اصل دعوت تے ٹول انبیاء علیہ السلام چارو صورت کی رات تو نوح علیہ السلام امداویلو عبد اللہ، حود علیہ السلام، صالح علیہ السلام، شعیب علیہ السلام، نور انبیاء و سابقین ٹولو اویلی شو شرار ٹول انبیاء و مسئلہ دا. سورۃ النحل کے آپ پنجدر شہاد کے اور سورۃ انبیاء پنجی شہاد کے ہر یو نبی تدا خطابوں بندگی بیان کا درے وحی و تشو دالوی مقصد دے. بیادی کی تعمیم خطاب دپار راوڑ یا ایھا الناس اڑی تاکیدی مسئلہ دا. تاکید او خدا کڑے جی آئے راوڑے دندا لکہ غافل خلق تے سڑے آواز کئی دے پار چ توجہ کہہ دیتا خیا ندائے دا پار دے استقبال دا خلقو متوجہ کول
ایو کی بیا بل تنبیہ ہوا تخصیص دپارا جی تنبیہ و تخصیص ہا کی بیا بل تنبیہ دا خبرداری نو الناس کی بیا تعمیم دے دیر تاکیدات شو الناس کی اشارہ دے تو دریوڑا قسم مخی تیر شول مومنانیوں کا کفاری کا منافقینی دے ٹول تاواز دے چعبدو ربکم ہر یو تدا مناسب کافر مشرک توی شرک دبندگئے مکوان منافق توی ظاہر و باطنیوں کے اللہ دپارا مومن توی بری بندگئے وان اکلکشا دعام کا ہر یو سرداغوں مناسب خطائی نظم الدرر کی دا نقطہ ویلیو چھے الناس لفظ ولی راوڑے چھے ماخوذ اصل کی دا نسیان نا اشارہ دی تو یہ رون کو دا اصل مقصد بیدار سے مقصد یاد کے اعبدوا ربکم اور الناس کے منویلو پیریانم طبعا داخلی اور ٹول انسانان نارینے اور زنانے عربی کا عجم یا ٹول تدا خطاب سوالدار چیزا کو خطاب چیئے خون حاضرین دپاری کا غائب دوستو خطاب نہ کہی دلیل شیزی آیت پوقت کی کم خلق حاضر و اغی صدا خطاب دے دائی جوابداریو دال قرآن دا